ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے سارے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی اپݨی آواز، پاک ولیج لائیو دی آواز۔ تے تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے آلا۔ امید کریسوں سارے سب یار دوست احباب تندرست ہوسن ویور، فٹ فاٹ ہوسو۔ اڄ ماشاءاللہ خوبصورت جئی لائیو جوائن کر گھدی آپاں۔ تساں ہݨ محبتاں رلیسو اپݨیاں، جلدی جلدی ساݙے نال لائیو جوائن کریسو۔ اسلام۔ خوبصورت جئے پیارے پیارے نظارے تے مٹھڑی آواز سرائیکی۔ اسلام۔ تے ہݨ سنگت تساں جوائن کریسو ساکوں جلدی جلدی، ساݙے نال اپݨا قیمتی وقت گزریسو خوبصورت جیاں۔ تے لڳدا پیا کہ اڄ لائٹ ساکوں گھٹ فیل تھیندی پئی چہرے تے۔ ہیلو شہزاد جی، ہیلو جی۔ باقی میں کمال محبتاں جوائن کریندے آسو۔ سنگت ساتھ احباب ساݙے نال نال جوائن کریسی۔ ساݙی اپݨی پیاری جئی پاک ولیج لائیو دی آواز، سرائیکی کلچر دی شان تے خوبصورت جیہا اپݨی تھوڑی دیر دی دوری تے بھرا سلیم کھوکھے آلا۔ سنگت، تھوڑی دیر واسطے لائیو تے آئے ہیں تے تساں ہݨ ریکویسٹ ہے تہاݙے کوں، تساں ساکوں جوائن کریسو جلدی جلدی۔ خوبصورت جئی لائیو۔ پیاری آواز تے سرائیکی کلچر دی شان، سرائیکی لائیو۔ تے ماشاءاللہ سردی بہت زیادہ ہے علاقے دے اندر، گاؤں اندر ٹھنڈ پے ڳئی ہے۔ ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چلدیاں پئین تے بس ایویں نا کٹھے تھی کے ٻاہوݨا پوندا ہݨ سنگت۔ شہزاد بھائی جوائن کریسو، سب احباب سنگت جتنی وی ساکوں ݙیہدی پئی ہے پیاری پیاری، تے جلدی جلدی ساکوں جوائن کریسو، محبتاں رلیسو پیاریاں جئیاں ساݙی سرائیکی لائیو دے۔ اوکے ہو ڳیا سنگت، کمال محبتاں ݙکھاؤ، ہݨ جوائن کرو جلدی جلدی۔ خوش آمدید تھی ڳیا سنگت، جوائن کریندے آسو، محبتاں ݙیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں خوبصورت جئی آواز کوں، سرائیکی کوں۔ خوش آمدید سنگت، ویلکم تھی ڳیا ڈھیر سارا، جوائن کریندے آؤ، محبتاں ݙیندے آؤ۔ خوبصورت جئی سرائیکی آواز۔ Welcome to back سنگت، اپݨے پیارے نظارے سرائیکی دے۔ خوش آمدید تھی ڳیا تہاکوں سارے کوں ڈھیر سارا۔ ویلکم جی، خوش آمدید ہو ڳیا جی۔ سنگت جوائن کریسو، محبتاں رلیسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ خوبصورت جیہا سرائیکی آواز کوں۔ آیا وے پاگلا، خیر ہے، کݙے نکلا ودے رات دا؟ مونگ پھلیاں؟ مرے بھا لڳی ودی وی، مونگ پھلیاں کھانے چھوکری آوے رات دیاں۔ ہاں، کینی ہے نا؟ ہائے اوئے، لڳی بھا۔ کھڑے نہ کتری چارے کٹھے۔ ویلکم سنگت، ویلکم، خوش آمدید۔ جی آیاں دی خیر ہووے سنگت۔ اللہ۔ Welcome جی اپݨے پیارے نظارے پاک ولیج لائیو دے۔ آیا پچھوں آ کے تیرے آ ڳئے بھیݨ چودا۔ مرے آندے نہیں ہونا تیا۔ اوئے۔ سنگت کتے لڳ ڳئے، نہیں تے پچھے کتے ایڑا سارے پچھے کھڑے۔ والا ہے پتہ نہیں اڑے۔ اوئے، اوئے، اوئے۔ ویلکم سنگت، خوش آمدید۔ ٻال دی دھاڑ دھاڑ تھیوݨ پئے ڳئی ہے سنگت۔ کتیاں نے حملہ کر ݙتے، کتیاں نے۔ ہݨ میں مونگ پھلیاں کھواواں، میں تیکوں چھوڑ نہ گھر۔ کھویں نے؟ ہیں؟ ہیں؟ سنگت مونگ پھلیاں کیتی واسطے، میں آکھیا مونگ پھلیاں میکوں کھوا ݙے، میں چھوڑ نہ گھر۔ ماشاءاللہ۔ ویلکم جی، خیر ہووے جی آیاں دی، جوائن کریسو آندے محبت۔ پچھوں لوک کیڑے دا کھڑے، چھتا کھڑے ہوئے ہونا۔ بانی آ کے بانی کول چھوڑا سی۔ دعا لالا۔ ویلکم جی آیاں دی، خیر ہووے سئیں محمد علی محمد۔ اللہ۔ کیا بندے کوں آکھے سے کو ونڄ کے ٻال کوں چھوڑا، آہدے اے کتیں کولوں گھٹ ہے۔ بھئی اے کتیں کولوں گھٹ ہے، کتے ہن تاں اے کوں ݙاڈھے ہیں۔ میں کہ اے ٹھیک ہے۔ ہݨ او چھوہر چھوڑݨ ڳیا کوں سئیں گھر۔ بٹ کمال تھی ڳئے سنگت، کمال آئی تاں۔ کمال محبتاں سنگت، جوائن کریندے ہاسو، سر ٹھڈ ہے آج سنگت۔ تھوڑی دیر ساݙے نال گپ شپ کراؤ، محبتاں لاؤ۔ ساری سرائیکی لائیو دے سنگت جوائن کریندے ہاسو، محبتاں ݙیندے ہاسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ ویلکم تھی ڳئے تہاکوں ساریاں کوں ڈھیر سارا۔ ساری سرائیکی لائیو تے پاک ولیج لائیو آواز تے ویلکم جی آیاں دی، خیر ہووے۔ شہزاد برو، کدھر ہو آپ؟ لائیو سے دور ہو۔ شہزاد صاحب، لائیو جوائن کرو سئیں۔ خوش آمدید ہو ڳیا جی، ویلکم ہو ڳیا جی۔ اپݨے پیارے نظارے سرائیکی، خوش آمدید سنگت کوں ساریاں کوں، میݙے پیارے جے ویوراں کوں۔ ویور سپورٹ کیتی کرو، محبتاں کیتیاں کرو، محبتاں نال دا بندہ کامیاب تھیندے۔ ولا جیو سنگت، ساݙی سرائیکی جوائن کریسو آندے ساکوں سرائیکی بھرا سارے۔ سرائیکی بھرا سپورٹ کریندے آسن، محبتاں ݙیندے آسن، نال نال جڑسو آندے۔ جلدی جلدی، جلدی جلدی ذرا محبتاں دی سپیڈ پکڑی آؤ۔ ویلکم نظارے سرائیکی، ویلکم تھی ڳیا ساریاں کوں ڈھیر سارا ساݙی سرائیکی لائیو تے۔ سپورٹ کریندے آسو سنگت، جڑسو آندے نال، محبتاں ݙیندے آسو پیاریاں پیاریاں۔ سرائیکی آواز تے سرائیکی دنیا دی بادشاہ سرائیکی مٹھڑی ٻولی۔ ویلکم نظارے اپݨے۔ ویلکم جی، خوش آمدید ہو ڳیا جی، جی آیاں دی خیر ہووے۔ بندہ ویندا پیا بھٹھے تے، آہدے میں بھٹھے تے ویندا پیاں۔ میں آکھیا کݙوں ویسیں؟ آہدے وچوں ویساں۔ میں آکھیا اللہ خیر ہی کرے، کھلݨ پئے ڳیا۔ اللہ۔ ویور، ساݙے علاقے ماشاءاللہ ٹھڈ آ ڳئی ہے، ٹھڈ کول برا حال ہے۔ شہزاد بھائی، منٹ مار، منٹ مار، جوائن کریندا تے عوام کوں بھیجیندا جلدی جلدی، دیر تھیندی پئی ہے۔ چھکیا کم کوں ذرا۔ شہزاد کلر۔ خوش آمدید تھی ڳیا سنگت کوں، سارے کوں ڈھیر سارا محبتاں ݙیندے آسو، کمال محبتاں چھوڑیندے آسو، پیارے پیارے کمنٹ نال جڑسو آندے۔ تھم سینڈ کریندے آسو، پیارے جے لائک، سبسکرائب، فالو، شیئر کریندے آسو۔ محبتاں رلیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں، کیونکہ ہر آوݨ والا نوٹیفیکیشن لائیو دا تہاکوں ملسی آندا۔ شہزاد کلر صاحب، ٹھڈ بڑی ہے، ٹھڈ۔ ذرا منٹاں سکنٹاں والا کم کر، ذرا چھک کم کوں۔ پہنچݨ والی کر، پہنچݨ والی۔ لائیو تے تیکوں میسج تھی ڳیا، جلدی پہنچ، شاباش میرا بچہ، ٹھڈ بڑی ہے اڄ۔ لائیو چلݨ ݙے ماشاءاللہ، تے توں پہنچ، دودھ دا پیکٹ چا کے پہنچ گھر آپدا۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ ݙتی آسو ٹائم، چھکی آسو نال لائیو کوں ذرا۔ ماشاءاللہ چینل تے ولاگ اپلوڈ تھی ڳئے، اپݨا چینل پاک ولیج لائیو سرائیکی تے ماشاءاللہ دبنگ ولاگ اپلوڈ کیتا سنگت۔ ولاگ ونڄو ݙیکھݨے، لائیو توں بعد ونڄ کے ولاگ انجوائے کرݨے۔ اڄ والا ولاگ اساں بڑا خوبصورت جیہا بݨایا، ڈرامہ سیریل تے دنیا پور تے۔ میں آکھیا کہ کمال تن چاڑھ ݙتی اڄ والے ولاگ تے۔ ہݨ محبتاں تساں رلاوݨیاں ساݙے نال نال اڄ والے ولاگ تے۔ سپیڈاں پڑ ݙیو ولاگ تے، اڄ میں آہدا سنگت چس پئی آوے۔ ڈرامہ چلدا پیا دنیا پور، میں آکھیا دنیا پور توں تساں ولاگ بݨا ݙتے اڄ پیارا جیہاں۔ ولاگ ݙیکھسو، انجوائے کریسو، اور تہاکوں چس نہ آوے تاں وت ڳالھ کرے۔ محنت بڑی تھئی پئی ہے ولاگ تے، تے باقی تساں ونڄݨا تھوڑا جیہا ٹائم ݙیوݨے اتے خصوصی ٹائم۔ ونڄ کے پیارا جیہا ہک ہک کمنٹ کرݨے، لائک کرݨے، فالو کرݨے، شیئر کرݨے، تے اڳاں شیئر کرݨے یار دوست احباباں کوں ساݙا ولاگ ڈرامہ سیریل دنیا پور۔ میں آکھیا سئیں چس پئی آوے، تے ہاں پیا ٹھرے۔ Welcome جی، نظارے پیارے پیارے خوبصورت جئی لائیو دے، سنگت محبتاں ݙیندے آسو، جوائن کریندے آسو۔ خوش آمدید تھی ڳیا سائیں، اپݨے نظارے پیارے پیارے سرائیکی دے۔ جڑے ہو سنگت، جڑسو آندے، سپورٹ کریندے آسو۔ Welcome جی، خوش آمدید تھی ڳیا تہاکوں ساریاں کوں ڈھیر سارا۔ Welcome back سنگت، جڑسو، جڑو، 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 جڑدے ہو یارا، باس کیوں پچھاں رہ ویندے وے؟ میکوں سمجھ توں کم ٻاہر ہے تہاݙے توں یار۔ نال محبتاں ݙتیاں کرو۔ اڄ دا ولاگ بڑا غضب دا ہے ولاگ۔ میں آکھے سائیں فل محنت کیتی ہے، سٹنٹ کر ݙتے ولاگ دے اڄ۔ میں آکھے کہ دنیا پور دے ببر شیر وی اساں پا ݙتے ہن۔ شیراں دا شہر دنیا پور، کیا بات ہے۔ بہرحال سنگت، اڄ والا ولاگ تساں ݙیکھݨا ہے، تہاکوں چس نہ آوے تاں وت ڳالھ کریں۔ چھوٹا ٹیڈی کبوتر ہے، واہ سنگت واہ۔ بھائی، اے لنگھا ویندے، آہدا ویندا، چھوٹا ٹیڈی کبوتر ہے۔ میں آکھیا سائیں، اے ٹھیک ہے، ٹیڈی کبوتر ہی ہوندے ہوسن۔ Welcome جی، خوش آمدید، اپݨے نظارے سرائیکی دے۔ لائیو شیئر کریسو اڳاں، محبتاں رلائیاں کرو یار، سپورٹ کیتی کرو ویور، تہاݙی سپورٹ نال تاں محبت ہے ساݙے نال نال۔ اے پھوکݨے ہن؟ ہک بوتل ہی 1.5 لیٹر دی نال گھنو نا۔ موج سنگت، سالگرہ، ہر مہینے بعد سالگرہ ہے، ہر مہینے بعد کیک کٹیندا پیا ہے۔ چس نہ آ ڳئی۔ ہر مہینے بعد کیک کوں چھری پھردی پئی ہے۔ ہاں، ہاں۔ دعا کیتی کرو ساݙا چینل جیڑھے ویلے ایں تھی ویسی نا ساݙا چینل ہوا اچ، ولا اساں سیلیبریٹ کریسوں اپݨے چینل دی خوبصورت جے پاک ولیج لائف دی آواز دی۔ ول انشاءاللہ سیلیبریٹ کریسوں اپݨا خوبصورت جے۔ سب سڄݨ ٻیلی ساتھ محبتاں کرݨ والے ویور لیسوں تے ول ماحول بݨیسوں پیارا جیہاں۔ سنگت جڑے آؤ نا یار، محبتاں ݙیندے آؤ، تھوڑی دیر طبیعت جوائن کرو ساکوں نال جلدی جلدی۔ تہاݙے کول تاں اخیر تھئی ٻیٹھی ہے، تھئی ٻیٹھی ہے، باقی تساں تاں جوائن کرو۔ اپݨے پیارے پیارے سرائیکی نظاریاں کوں جوائن کیتا کرو یار، بس جلدی جلدی یار۔ Welcome جی آیاں دی خیر ہووے سنگت، جتنی وی نویں نویں جوائن کریندی پئی ساکوں، سارے کوں محبتاں بھرا لو you to تھی ڳیا۔ ٹرک بھر کے سرائیکی بھرا ساری سرائیکی پٹی وسیب کوں، جتنے وی ساکوں سارے سرائیکی بھرا ݙیہدے پئے، انہاں کوں سارے کوں welcome آکھسوں اساں اپݨی پیاری جے لائیو تے۔ Welcome جی، جی آیاں دی خیر ہووے سائیں، خوش آمدید تھی ڳیا۔ اپݨیاں پیاریاں محبتاں سرائیکی لائیو تے رلیندے رہے کرو۔ سرائیکی آواز سݨدے رہ کرو، محبتاں ݙیندے رہ کرو پیاریاں پیاریاں۔ تہاکوں ساریاں کوں دل دیاں گہرائیاں نال welcome تھی ویسی ساݙی سرائیکی لائیو تے۔ اور ایویں اساں تہاکوں سرائیکی آواز سݨویسوں رہندے، سرائیکی ولاگ ݙکھیسوں رہندے۔ تہاکوں امید ہے کہ ساݙے سرائیکی ولاگ پسند آسن۔ تے باقی ماشاءاللہ اساں اڄ ڈرامہ سیریل دے ناں دے اتے دنیا پور وزٹ کیتا ہے۔ تے دنیا پور دا ماحول بڑا پیارا ہے، خوبصورت جیہا ہے۔ میں آکھیا اتھے نواب تے آدماں دا ڈرامہ بݨدا پیا، بڑا کمال ڈرامہ ہے۔ شوٹنگ تھئی ہے، فل پروٹوکول ہے، فل ماحول ہے، دڑم بڑم دنیا پور ادھا ایں ہے تے ادھا اوں ہے۔ اساں ݙیکھ آئے ہیں، بڑا کمال ہے۔ باقی ہݨ تساں ویسو ولاگ انجوائے کریسو دنیا پور ڈرامے دے، چس آ ویسی۔ تہاکوں ساریاں کوں لو you to تھی ڳیا ساݙے سرائیکی بھرا سلیم کھوکھے والے دا۔ ݙیسو اجازتاں، ول ملسوں ہک نویں جے لائف نال تے نویں جے ولاگ نال۔ بٹ اڄ والا ولاگ تساں ونڄ کے ݙیکھو، تہاکوں چس آسی۔ اوکے سنگت، ݙیسو اجازتاں، اللہ حافظ۔